نہمی بہر۔ کوئٹہ ءِ لوگ۔ کوئٹہ ءِ زمانگ ءَ چہ بلوچستان یونیورسٹی ءُ یونیورسٹی ہاسٹل ءَ پد باریگ باریگ ءَ کوئٹہ ءَ چار باڑائی لوگ زرتگ ات۔ اولی برما ہوٹل ایریا ءَ یونیورسٹی ءِ نیمگ ءِ کنڈ ءَ ات کہ ایوکا منی جند ءِ ہاندان ءَ کارمرد کت کہ مردمانی توکا منی جند، منی لوگی رکیا ءُ منی چک سمی، بالاچ ءُ گوہر ہوار اتنت۔ سہیں چک پہ رد ءُ بندی سک کسان اتنت۔ دومی لوگ ہم برما ہوٹل ایریا ءَ، برما ہوٹل ءِ نزیک ءَ ماں بازار ءِ تہی نیمگ ءَ ات ءُ محمد حیات ءُ آئی ءِ زال وحیدہ ہم گون اتنت ءُ مئے مات ہم گون ات۔ ہمے لوگ ءِ زمانگ ءَ پیسرا محمد بخش مومن ءُ غلام محمد حاجی اشرف کسانوی اتکنت ءُ مئے مہمان بوتنت ءُ پدا صدیق آزاد ہم چہ عربستان ءَ اتک ءُ ما مزنیں دعوتے دات۔ ہمے زمانگ ءَ من صدیق آزاد ءِ ہمراہی ءَ خیر بخش مری ءُ شیر محمد مری دیستنت۔ صدیق آزاد ءَ دیرگیں نزیکی ءِ سوب ءَ گندگی اتنت ءُ منا ہم ہمراہی ءِ سلاہی جت ءُ اے ڈول ءَ من شتاں گوں۔ گرماگ ءِ موسم ات ءُ آ ہر دو گوں وتی قبائلی مردماں لوگ ءِ دیمی نیمگ ءِ باگ ءِ درچکانی ساہگ ءَ نشتگ اتنت۔ خیر بخش مری یک کرے ءَ ایوکا نشتگ ات، وہدے کہ شیر محمد مری قبائلی مردمانی مچی ءِ دیما نشتگ ات ءُ جیڑہاں گوش دارگ ءَ ات ءُ پدا وتی پیسلہاں دئیگ ءَ ات۔ بلے اے نیام ءَ گوں وتی قبائلی مردماں ترندی ءَ پیش آہگ ءَ ات ءُ آہانی سرا زہر گرگ ءَ ات کہ چریشی ءَ من حیران بوتاں ءُ من دل ءَ ہمے ہیال کت کہ قوم دوست ءُ دیمرئی پسندیں مردم گوں وتی مردماں آیا چو ہم پیش کاینت؟ واتری ءِ وہدا وہدے من اے ردا گوں صدیق آزاد ءَ گپ جت، گڑا آئی ءَ ہمے پسہ دات کہ اے واجہ ءِ اسٹائل ہمیش انت۔ سیمی لوگ گریب آباد ءِ رودرتکی نیمگ ءَ ات ءُ کرہی ہاندانی ءِ لوگ ءِ نزیک ءَ ات۔ ادا ہم محمد حیات ءُ وحیدہ گون اتنت ءُ مئے مات ہم گون ات۔ ہمے لوگ ات کہ وہدے منی کیچی بیگ ہائی اسکول ءِ نزیکیں شاگرد عمر مری ءُ آئی ءِ پت در محمد مری گوں ہاندان ءَ پہ لوگ ءَ نگیگ ءُ پریشان بوتنت، گڑا ما وتی یک کوٹی ءَ جاگہ داتنت۔ گوں حاجی عبدالقیوم ءَ ہم چونائی ءَ من یونیورسٹی ءِ زمانگ ءَ نزیک بوتگ اتاں، چیا کہ آئی ءِ جنین چک بشرا منی بی ایڈ فیلو ات ءُ آئی ءَ گوں پت ءَ منی نام گپتگ ات۔ پمیشا آئی ءَ اولی رند ءَ وت بشرا ءِ وسیلہ ءَ من ءَ وتی لوگ ءَ لوٹت کہ سردے ات۔ بلے رند ءَ چرائی ءِ مردم دوستی، لبزانتی، احوالکاری ءُ چاگردی کار ءُ کرداں من انچو اثرمند بوتاں کہ بے آئی ءِ لوٹگ ءَ ہم برے برے آئی ءِ لوگ ءَ شتاں ءُ گوں آئی ءَ دیوان کت ءُ گیشتر ہمائی ءِ ہبر گوش داشتنت ءُ چرائی ءَ چیزے نہ چیزے ہیل گرگ ءِ جہد کت۔ پدا ہم ہمے لوگ ءِ زمانگ ءَ من گوں آئی ءَ باز نزیک تر بوتاں ءُ گوں آئی ءَ منی گند ءُ نندانی چر ودت۔ ہمے نیام ءَ من دیست کہ بازیں سیاد ءُ غیر سیادیں حاجتمندیں طالباں وتی ہرچ ءُ درچ ءِ سرا وانینگ ءَ انت، بلکہ رندترا من اے ہبر ہم اشکت کہ ڈاکٹر ڈی کے ریاض ءِ ڈولیں مزنیں مردمے ہم پہ وانگ ءَ آئی ءَ باز مالی کمک ءُ مدد کتگ۔ چرے ہبراں منی دل ءَ آئی ءِ عزت چہ پیشی ءَ ہم گیشتر بوت ءُ من گوں وتی ہاندان ءَ ہم آئی ءِ لوگ ءَ رو آ کت۔ ہمے لوگ ءِ زمانگ ءَ حاجی جلال خان مندی گوں وتی پورہیں ہاندان ءَ چہ کویت ءَ اتک ءُ حاجی عبدالقیوم ءِ مہمان بوت۔ گڑا یک روچے ما ہم آ گوں پورہیں ہاندان ءَ وتی لوگ ءَ آورت ءُ وتی مہمان کت ءُ مزنیں دعوتے دات۔ آئی ءِ ہاندان ءِ توکا آئی ءِ چک زبیدہ جلال ہم گون ات کہ رند ءَ وانگ ءُ زانگ ءُ سیاست ءِ پڑا باز نامی در آورت۔ ہمے لوگ ءِ زمانگ ءَ گوں غنی طارق ءَ منی نزیکی ءُ دوستی شروع بوت۔ آئی ءَ بی ایڈ ءِ نوکیں سیشن ءَ مکرانی مردمانی لوگ ءَ داشتگ ات کہ چہ مئے لوگ ءَ دور نہ ات ءُ من بی ایڈ ءِ مردمانی گند ءُ نند ءَ شتگ اتاں کہ آیانی توکا پنجگوری ءُ کیچی ہوار اتنت، چوکہ پنجگوریانی توکا ماسٹر سلیم من ءَ یات انت ءُ کیچیانی توکا محمد سعید قاضی ءُ ماسٹر نور الہی عندلیب من ءَ یات انت۔ گپ ءُ رپ ءِ وہد ءَ من دیست کہ یک مردے بن ءَ یک تہتے ءِ دیم ءَ نشتگ ءُ گندگ ءَ گوشئے ہاسیں مردمے نہ انت، بلے چہ درستاں شرتریں ہبر گوں شرتریں رنگے ءَ کنگ ءَ انت۔ پمیشا من پہ حب ءُ حیرانی چہ پجاروکیں نندوکے ءَ جست کت کہ اے واجہ کئے انت؟ و آئی ءَ یکدم ہمے پسہ دات کہ تو ایشی ءَ نزان ئے، اے گنی طارق انت کہ تاریخ ءِ لیکچرار انت و زانتکاریں مردمے۔ پدا منی گوں آئی ءِ نیام ءَ تاں دیر ءَ گپ و تران بوت۔ منی ہیال ءَ چرا ہبر ءَ رند گڑا آئی ءَ بلوچی آزمانک ہم نبشتہ کت و پروفیسر و پرنسپل ہم بوت و گوں من باز نزیک و دوست بوت۔ ہمے لوگ ءِ زمانگ ءَ محمد سعید قاضی و انور ندیم قاضی ءَ ہم ہمراہی ءَ برے برے مئے لوگ ءَ اتک و گوں ما گند و نند کت۔ و ہمے لوگ ءِ زمانگ ءَ مئے چک محسن بالاچ ءِ اناگتیں بیگواہی و گوں فقیر محمد امبر ءِ کمک ءَ درکپگ ءِ واقعہ پیش اتک۔ و مئے چارمی لوگ لوڈ کاریز ءَ ات۔ منی یات ءَ کوئٹہ ءِ زمانگ ءَ گیشتر وہد ما ہمے لوگ ءَ گوازینت۔ محمد حیات گوں وتی زال وحیدہ ہم گوں ما یکجاہ ات و مئے مات ہم یک و دو رند ءَ چہ نظر آباد ءَ اتک و گوں ما داشتی و پت ہم وتی یک دوستے ہمراہی ءَ وہدے کوئٹہ ءَ ات، گڑا مئے لوگ ءَ داشتی و پدا ریونڈ ءَ شت و اتک و چیزے مدت ءَ ہمدا جلت۔ ہمے زمانگ ءَ زمستان ءِ موکلاں کہ ما نظر آباد ءَ شتیں، گڑا مہناز ہمودا پیداک بوت و چہ موکلاں پد ما کوئٹہ ءَ برت گوں و ترو نازاتون ہم پہ علاج ءَ برت گوں۔ ہمے زمانگ ءَ حاجی اشرف کسانوی و حاجی داد کریم پل آبادی پہ تر و تاب ءَ وہدے کوئٹہ ءَ اتکاں، گڑا مئے لوگ ءَ داشتش۔ ہمے زمانگ ءَ لوڈ کاریز ءَ بلوچ و پشتونانی نیام ءَ زمینانی سرا جنگ بوت و بلوچاں اے جنگ کٹ ات۔ ہمے زمانگ ءَ ڈاکٹر تاج بلوچ، مولا بخش دشتی، خان صابر و فدا احمد شہید ءَ ہم مئے لوگ ءَ روا کت۔ ہمے زمانگ ءَ براہوئی ءِ نامداریں شاعر و دیمروی پسندیں سیاسی کارکن شاہ بیگ شیدا گوں من زیات نزیک بوت و مئے لوگ ءَ شت وت و ہمائی ءِ وسیلہ ءَ گوں لہتے قوم پرستیں سیاسی سروک و کارکناں ہما ہند ءِ یک لوگے ءَ گند و نند بوت کہ چراہانی توکا دیماتریں مردم عبدالنبی بنگلزئی ات و ہمائی ءِ وسیلہ ءَ من دگہ لوگے ءَ گوں دیمرئی پسندیں سیاسی سروک صوفی عبدالخالق ءَ ہم گند و نند بوت۔ چرا ہبر ءَ رند ہم گوں اے دوئیں سیاسی سروکاں دگہ وسیلہ و جاگہ ہم گند و نند بوت۔ ہمے لوگ ءِ زمانگ ءَ ڈاکٹر عزیزہ لوگ ءَ اتک و گوں من گند و نند کت و پدا گوں من ہمراہداری ہم شروع کت و منی وسیلہ ءَ گوں منی دگہ بازیں دوست و دزبرادرے ءَ ہم نزیک بوت۔ ہمے زمانگ ءَ میجر حاتم چہ سلطنت مسقط عمان ءَ پوجی ٹریننگ ءِ ہاترا کوئٹہ ءَ اتک و ملٹری ٹریننگ کالج ءَ داخلہ ئے زرت و ٹریننگ ئے شروع کت و یک روچے وتی زال و پروفیسر غلام نبی کامریڈ ءِ ہمراہی ءَ مئے لوگ ءَ اتک و ما دعوت دات۔ دگہ روچے آئی ءَ منا گوں منی زال و چکاں وتی کالج ءَ دعوت دات و دگہ ورگ ءَ ابید عراقی ورگ ہم وارینت۔ ہمے دور ءَ گوں بی ایس او ءِ گوستگیں چیئرمین و قوم پرست سیاسی سروک حبیب جالب ءَ ڈیک وارت کہ کیچی بیگ ہائی اسکول ءِ دور ءَ اتکگ ات۔ گوں پروفیسر عبداللہ جان جمالدینی ءَ من یونیورسٹی ءِ زمانگ ءَ باز نزیک بوتگ اتاں، چیا کہ آ منی بلوچی فاضل ءِ استاد بوتگ ات۔ بلے ہمے لوگ ءِ زمانگ ءَ گوں آئی ءَ نزیک تر بوتاں و ہمینچو نزیک کہ منی دوئیں مستریں چک نسرین و محسن ءِ نام ہم ہمائی ءِ شور و سلاہانی سرا من بدل کتنت و سمی و بالاچ کتنت۔ آ باز کشادہ باتن، مردم دوست، قوم دوست و میان استمانی دوستیں مردمے ات کہ چمی صفتانی برکتا ہر زبان، قوم و مذہب ءِ مردم آئی ءَ نزیک اتنت و آئی ءِ سرا بیسہ اش کت۔ پمیشا آئی ءِ دوست و شاگردانی حلقہ سک پراہ و شاہگان ات۔ ہمے دورا من گوں پروفیسر عبدالواحد آزاد جمالدینی ءَ ہم باز نزیک بوتاں۔ آئی ءِ لوگ چہ مئے لوگ ءَ دور نہ ات۔ منی ہیال ءَ اولی رند ءَ من وت آئی ءِ چارگ ءَ آئی ءِ لوگ ءَ شتگ اتاں۔ گڑا آئی ءَ گوں من گوشت کہ برے برے منی لوگ ءَ بیا و ماہتاک بلوچی ءِ کارانی واستا گوں من کمک بکن۔ من گوشت کہ شر۔ ہمے ہاترا لس صورت ءَ من وت برے برے آئی ءِ لوگ ءَ شتاں و ماہتاک بلوچی ءِ کارانی واستا گوں آئی ءَ کمک کت۔ بلے وہدے من دزگٹی ءِ سوب ءَ وت پر آئی ءِ کمک ءَ آئی ءِ لوگ ءَ شت نہ بوتاں، گڑا آئی ءَ وتی جنین چک مہناز لوگ ءِ نوکر ءِ ہمراہی ءَ منی رند ءَ یا پہ منی حال دیگ ءَ دیم دات۔ واجہ آزاد انچیں مہربان و آزاد تبیں مردمے ات کہ وہدے ماہتاک بلوچی ءِ کارانی سوب ءَ من آئی ءِ لوگ ءَ دیر بوت و سبارگ ءِ وہد اتک، گڑا آئی ءِ واہگ ءِ سرا مزنیں تالے چہ ورگ ءَ پر کنگ بوت و آئی ءِ توکا من، آئی ءِ جند، لوگ بانک، جنین چک مہناز و نوکر ءَ ہوری ءَ سبارگ کت۔ چرآئی ءِ اے مہربانی و آزاد تبی ءَ من باز اثرمند بوتاں۔ و پرے ہبرا ہر وہد ء گیر آورت و انگت ء گیر آرگ ء آں۔ منی ہیالا چارمی لوگ ء زمانگ ء پروفیسر عبداللہ جان جمالدینی ء ہمراہی ء من خیر بخش مری دومی رند ء دیست۔ آئی ء جنین چکی سور بوگ ات و بازیں دعوت نامہ پروفیسر عبداللہ جان جمالدینی ء وسیلہ ء شنگ و تالان ات۔ چمیشاں یکے منا ہم دئیگ بوت۔ عبداللہ جان جمالدینی ء سروکی ء ما لہتے مردم سور ء شتیں کہ چرانی توکا غلام نبی کامریڈ ہم گون ات۔ پیسرا ما یک مزنیں ہالے ء کرسیانی سرا نشتیں و سبارگ کت و پدا سجہیں مردم پہ چاہ ء ورگ ء ڈن ء شت و اوشتات انت و اوشتکوائی چاہ واری ہم بوت و گپ و رپ ہم۔ اے نیاما کامریڈ غلام نبی منی کشا اوشتاتگ ات و آئی ء چہ من پہ حیرانی جست کت کہ آ انگریز چونینے کہ اودا اوشتاتگ؟ آ خیر بخش مری ء نیمگا اشارہ کنگا ات۔ من سرپد کنگ ء ڈولا پسہ دات کہ آ انگریزے نہ انت، بلکیں مئے و شمئے سروک واجہ خیر بخش مری انت۔ تو بلکیں سہر و اسپیتی ء گندئے، اے واجہ اصلا نوابے و مئے نواب و سردار گیشتر ہمے ڈولا سہر و اسپیت انت و چو انگریزانی ڈولا انت، چیا کہ سردیں ہندانی نندوک انت و وشیں جاوراں زند گوازین انت۔ وہدے کہ گوں خیر بخش مری ء سیمی گند و نند ہم ہمے لوگ ء زمانگ ء بوت۔ یک روچے کامریڈ غلام نبی ء صلاح دات کہ بیا رویں و واجہ ء کمے چاریں کہ دیریں نہ دیستگ انت۔ وہدے من و آ شتیں گڑا خیر بخش مری و شیر محمد خیر بخش مری ء دیوان جاہ ء نشتگ اتنت۔ پروفیسر عبداللہ جان جمالدینی ہم ہمودا ات و چہ شیر محمد مری ء بلوچی زبان و لبزانک ء بارہ ء جست و پرس ء ات۔ وہدے شیر محمد مری ء مارا دیست، گڑا دلگوشی گوں ما کت و تژن و مسکرائی رنگ ء گوشتی کہ شمئے استاد ہر وہدے کہ ہبرے ء گٹیت، گڑا میدان کنت و جست و پرس ء پمن کئیت۔ آئی ء اشارہ پروفیسر عبداللہ جان جمالدینی ء نیمگا ات کہ آئی ء ہبر ء پسہ ء وتی عادت ء مطابق ء پہ سادگی و کم گندی درائینت۔ واجہ راست گوشیت، چیا کہ منی استاد انت۔ منی گوں کامریڈ ء گیشتر دلگوش خیر بخش مری ء نیمگا ات۔ پمیشا وہدے مارا موہ رست، گڑا ما چمائی ء بازیں جست و پرسی کت و آئی ء گوں تفصیل آنی پسہ داتنت۔ پدا ہم یک بنگپے ء سرا آئی ء بے جست ء گوما گپڑے گپ جت و آزاد قومی جنزانی توکا سردار، نواب، جاگیردار و سرمایہ دارانی کرد، آئی ء اے ردا دگہ دگہ قومی جنزانی مثال دات و وتی ہبر ء ثابت کنگ ء و مئے کنونس کنگ ء جہد کت۔ بلے منی ہیالا آئی ء اے ہبر ء اندازہ نیست ات کہ مارا پرے ہبر ء کنونس کنگ ء ہاسیں ضلورت نہ انت۔ چارمی لوگ ء زمانگ ء چرے شخصیت ء ابید دگہ ہم بازیں شخصیتے گندگ بوت، بلے لہتے دور دورا، لہتے کم کما و لہتے گیشتر کہ آنی توکا میر غوث بخش بزنجو، نواب اکبر خان بگٹی، سردار دودا خان زہری، عبدالصمد خان اچکزئی، پروفیسر بہادر خان رودینی، نادر کمبرانی، گل بنگلزئی، پروفیسر خلیل صدیقی، پروفیسر کرار حسین، پروفیسر مجتبیٰ حسین، آغا نصیر خان احمد زئی، بشیر احمد بلوچ، ڈاکٹر عبدالحئی بلوچ، ڈاکٹر خداداد خان، مفتی محمود، نسیم ولی خان، محمد حسین عنقا، ایوب بلوچ، فاطمہ مینگل، احمد حسن فاروقی، رفعت زیبا، عطا شاد، ڈاکٹر پروفیسر جوزف الفنبائن، گل خان نصیر، ملک محمد پناہ، عزیز محمد بگٹی، سلطان نعیم قیصرانی، شاہ محمد مری، سردار خان گشکوری، ظہور شاہ ہاشمی، غنی غریب، مراد ساحر، محمد بیگ بیگل، ظفر علی ظفر، غوث بخش صابر، ظفر خان نیازی، سرور سودائی، عبدالرزاق صابر، عبدالقیوم بیدار، صلاح الدین مینگل و دگہ بازینی ہوار ات۔ و ہمے دورا رنگا رنگیں علمی و لبزانکی پروگرام ہم بہر زرت کہ آہانی توکا ٹی وی پروگرام، ریڈیو پروگرام، بلوچستان university programme, arts council programme, Balochi اکیڈمی پروگرام و دگہ لبزانکی و چاگردی گلانی پروگرام ہوار بوتگ انت۔ منی واہگ دائما ہمے بوتگ کہ من کسب ءِ حسابا یا وکیلے بباں یا لیکچرارے۔ یک ڈولا منا اے چیزے موہ نہ رستگ، بلے کوئٹہ ءِ زمانگا پیسرا اے موہ ءِ امیت رست و پدا اے موہ ءِ جند ہم، چیا کہ پبلک سروس کمیشن ءِ نیمگا بازیں مضمونی ءِ پوسٹانی اشتہار دیگ بوت کہ آہانی توکا اردو و سیاسیات ءِ پوسٹ ہم ہوار اتنت۔ من ہردوکانی انٹرویو دات انت و ہردوکاں لیکچرار سلیکٹ ہم بوتاں۔ سوال ہمیش ات کہ من کجامیا بزوراں و کجامیا یلہ بدیاں۔ ڈیپارٹمنٹ ءِ سیادی داروکیں افسرانی واہگ ہمیش ات کہ من اردو ءَ یلہ بدیاں و سیاسیات ءَ بزوراں، چیا کہ اردو ءِ یک ادارکی لیکچررے انٹرویو ءَ بے سوب بوتگ ات۔ اگاں من اردو ءَ بزوراں، گڑا آ در کنگ و بے روزگار کنگ بیت۔ من وت ہم اردو ءَ کمتر و سیاسیات ءَ گیشتر واہگدار اتاں، پمیشا پیسلہ سیاسیات ءِ حق ءَ کت۔ نوں سوال ہمیش ات کہ وتی پوسٹنگ ءَ کجا بکنائیناں، چیا کہ اردو ءِ یلہ دئیگ ءِ صورت ءَ من ءَ چوائس دیگ بوگ ءَ ات۔ من وت خضدار ءِ حق ءَ اتاں کہ کوئٹہ و تربت ءِ نیامجین ءَ انت۔ پمیشا من ءَ پہ وتی المی کارانی واستہ دوئیں جاگہاں رو آ ءِ آسانی بیت۔ وہدے تربت ءِ ہاسیں شخصیت و پبلک سروس کمیشن ءِ آ وہد ءِ چیئرمین واجہ حسن بلوچ سرپد بوت کہ من خضدار ءَ روگ لوٹاں، گڑا آئی ءَ ہمے صلاح دات کہ وتی لوگ تربت ءَ برو شرتریں۔ و پدا وت ڈیپارٹمنٹ ءِ سیادی داروکیں اپسرے کال کت و کڈن کتنت کہ گنی پرواز ءَ تربت ءَ دیم بدیت۔ و اے ڈول ءَ منی پوسٹنگ سیاسیات ءِ لیکچرار ءِ بستار ءَ ماں گورنمنٹ کالج تربت ءَ بوت۔ و من چہ گورنمنٹ کیچی بیگ ہائی اسکول و ڈیپارٹمنٹ ءَ وتارا چہ ایس ای ٹی ءِ پوسٹ ءَ پارگ کنائینت و اسکول ءِ دیریگیں دوست و ہاسیں شاگرد اجازت کتنت و تھرو پراپر چینل ءَ چہ اسکول ءَ کالج ءَ شتاں و چہ کوئٹہ ءَ تربت ءَ اتکاں۔ من وتی زال گوں چکاں پیسرا نظر آباد ءَ دیم داتگ ات، پمیشا ایوکا بس ءِ سرا تربت ءَ اتکاں۔ مئی 1981 ءِ 2 تاریخ ءِ بیگاہ ءَ من تربت ءَ سر بوتاں۔ شپ قاضی ءِ سرکاری مکان ءَ گوازینت کہ نوں یات نہ انت کہ آ وہدی اودا چہ مئے نزیکیں قاضیاں کئے نندوک ات۔ وہدے کہ دومی سہب ءَ بزاں 3 مئی 1981 ءِ سہب ءَ گورنمنٹ ڈگری کالج تربت ءَ شتاں۔ گرماگ ءِ موکل شروع بوتگ اتنت، بلے کارگس پچ اتنت۔ کلرکانی کارگس ہم و پرنسپل ءِ کارگس ہم۔ پرنسپل پروفیسر غلام رسول خالد ات کہ سکیں مردم دوست و مہربانیں مردمے ات۔ آئی ءَ منی چارج رپورٹ زرت و پہ نندگ ءَ من ءَ پرنسپل لاج دات کہ ہورک ات، چیا کہ آئی ءِ وتی لوگ ماں تربت شہر ءَ ات۔ گوں من گوشت ئے کہ انوں گرماگ ءِ موکل انت، پمیشا تو وتی لوگ نظر آباد ءَ برو و موکلاں پد گوں وتی فیملی ءَ بیا و ہمے لوگ ءَ بنند۔ من سک گل بوتاں و ہمے گلی جاوراں نظر آباد ءَ وتی لوگ ءَ شتاں۔ منی یات ءَ آ زمانگ ءَ گرماگ ءِ موکل مئی ءِ بندات ءَ شروع بوتنت و جولائی ءِ توکا ہلاس بوتنت۔ اے حساب ءَ من گرماگ ءِ موکلاں پد جولائی 1981 ءِ توکا گوں وتی فیملی ءَ چہ نظر آباد ءَ تربت ءَ اتکاں۔ گورنمنٹ ڈگری کالج تربت ءِ کالونی ءَ من پرنسپل لاج ءَ نشتاں و کالج ءَ وتی ڈیوٹی شروع کت۔ منی اد ءِ پوسٹنگ ءِ سوب ءَ چہ پیسرا موجودیں لیکچرار سیاسیات مغل خان چرے کالج ءَ بدل بوت و دگہ کالجے ءَ شت۔ پمیشا من ماں کالج ءَ سیاسیات ءِ یکیں لیکچرار اتاں و منی چار پیریڈ اتنت کہ پد ماں پد اتنت و آنی توکا first year, second year, third year و فورتھ ایئر ءِ پیریڈ ہوار اتنت۔ ہر پیریڈ ءَ من پہ حاضری ءِ گرگ ءَ پد پیسرا لیکچر دات، پدا گوں طالباں گوشت کہ ہر چیزے ءَ کہ سرپد نہ بوتگ انت یا آئی ءِ باروا گیشتر سرپدی لوٹ ئے، جست بکن انت۔ و آں کہ ہر جستے کت، من آنی پسو دات انت۔ و گڈسرا من وت چراہاں ہاس ہاسیں جست کت و چراہاں پسہ گپت۔ و اگاں آہاں ردیں پسہ یے دات، گڑا من آ پسہ راست ہم کت و بندات ءَ تاں گپڑی مدت ءَ نوٹس و کتابانی کمی و طالبانی لوٹ ءِ سرا برے برے من نوٹس ہم نبشتہ کنائینت۔ چہ لیکچررشپ ءِ بندات ءَ منی عادت ہمیش ات کہ پہ لیکچر دئیگ ءَ من ہچبر ماں کلاس روم ءَ کتاب یا کاگد نہ برتگ و آہانی مدت نہ گپت و لیکچر ءِ سجہیں بہر زبانی پیش کتنت و گوں وہد ءِ گوزگ ءَ کم کم ءَ من انچو مارت، گوشئے زاناں منا لیکچر دیگ ءَ باز مزہ آہگ ءَ انت۔ بگندے ایشی ءِ سوب ہمیش ات کہ منا گوں وانینگ ءِ کسب ءَ و ہاسیں صورت ءَ گوں کالج و یونیورسٹی سند ءِ وانینگ ءَ یک تہرے ءِ مہر بوتگ ات۔ پمیشا من مدام الکاپی ءَ تیاری کت و پہ حب و واہگے کلاس ءَ شتاں و لیکچر دات و طالبانی جستانی پسہ ہم شریں وڑے ءَ دات انت۔ چمے سوب ءَ منی سرکلانی ڈول ءَ کلاس ہم سک نامدار بوت انت و کلاسانی ہمے نامداری ءِ سوب ءَ باز براں آرٹس و سائنس ءِ دگہ مضمونانی طالب ہم وتی ہورکیں پیریڈ ءَ منی کلاس ءَ آتک و نشت و منی لیکچر و جستانی پسہ اش گوش داشت انت۔ لیکچر ءَ پد ہمے جست و پسہی روایت طالباں انچو دوست بوت انت کہ آہاں دگہ استادانی پیریڈاں ہم چہ استاداں باز باز جست و پرس کت۔ کہ چریشی ءَ نزوریں استاد سک نگیگ ءُ پریشان ہم بوت انت۔ لہتے استاداں منی گورا اتک ءُ چہ منا یا شور ءُ سلاہ کت یا کمک ءُ مدد گپت، بلے لہتے استاداں بد برت ءُ گوشت کہ گنی پرواز ءَ شمئے عادت ہراب کتگ ات ءُ سکیں نزوریں استاداں باز جست ءُ پرس کنوکیں طالب چہ کلاس روماں در ہم کت انت کہ سکیں بگڑتگیں طالب انت۔ چوشیں استاد ایوکا مقامی نہ اتاں، بلکہ مقامی ءُ غیر مقامی ہر دک اتنت ءُ آنی توکا سینئر تریں استاد ہم ہوار اتنت۔ پدا ہم پرے ہبرا منی ایر کتگیں روایت ہلاس نہ بوت، بلکیں برجاہ بوت۔ ہمے روایت ءِ مطابقا منی جند ءِ کلاس ءُ روچ پہ روچ دیما روان بوتنت۔ وہدے کہ آدگہ استادانی کلاس ہم یک نہ یک شکل ءُ کچ ءُ کساسے ءَ اثرمند بوتنت، چیا کہ طالباں گوں اے روایت ءَ ہمینچو دلچسپی زرت کہ آئی پہ ہلاس بوگ ءَ نشت، بلکہ پہ دیما برگ ءَ کمک ہم دات۔ پروفیسر غلام رسول خالد سکیں شریں انسانے ات ہم ءُ سکیں شریں استادے ات ہم، سکیں شریں پرنسپلے ات ہم، بلے آئی ءِ پرنسپل شپ ءِ پورہیں دور ءَ لہتے ہاسیں کار نہ بوت کہ آنی توکا کالج میگزین ءِ درآہگ، لٹریری سوسائٹی ءِ جوڑ بوگ، ڈیبیٹ ءُ دگہ غیر نصابی پروگرام، گرلز کلاس ءُ دگہ ہمے پیمیں چست ءُ ایر ہوار اتنت۔ وہدے پروفیسر خالد ڈائریکٹر کالج بوت ءُ کوئٹہ شت، گڑا آئی ءِ جاگہ پروفیسر غلام مصطفی پرنسپل بوت۔ آئی ءِ دور ءَ کم چہ کم ہمینچک بوت کہ کالج میگزین ءِ بنشت ایر کنگ بوت ءُ آئی ءِ نام کیچ ایر کنگ بوت۔ چرائی ءَ پد پروفیسر میاں صدیق پرنسپل بوت کہ سکیں دلیر ءُ انصاف پسندیں انسانے ات۔ آئی ءِ دور انچیں پرآشوبیں دورے ات کہ دگہ نوکیں کار ہچ نہ بوت، بلکیں آئی ءِ دلیری ءُ انصاف پسندی ءِ سوب ءَ بی ایس او ءِ یک گروپے ءَ برداشت نہ کت ءُ یک بیگاہے ءَ ٹیلائی ءِ نیام ءَ آئی ءِ سرا تیرگواری کت کہ چریشی ءَ سک ٹپی ءُ ٹوری بوت ءُ ہمے جاور ءَ پہ علاج ءَ کوئٹہ ءَ برگ بوت ءُ رند ءَ چہ تربت کالج ءَ بدل ہم کنائینگ بوت۔ ٹیلائی ءِ وہدا پروفیسر جمشید ءُ پروفیسر ضیاء الاسلام آئی ءِ ہمراہ اتنت۔ پروفیسر جمشید ءَ وَ چہ فائرنگ ءِ واقعہ ءَ ہچ پرواہ نہ بوت، بلے پروفیسر ضیاء الاسلام یک کمکے ٹپی بوت ءُ پہ علاج ءَ کوئٹہ ءَ شت ءُ پدا چمودا چہ تربت کالج ءَ آ ہم بدل کنگ بوت۔ چہ پروفیسر میاں صدیق ءَ پد پروفیسر غلام شبیر پرنسپل بوت۔ آ سکیں عالمیں، تجربہ کاریں ءُ ڈپلومیٹیں مردمے ات۔ آئی ءَ پرآشوبیں جاورانی کنٹرول کنگ ءِ وسیں جہد کت۔ کالج میگزین نوکیں رنگے دیائینت ءُ آئی ءِ دگہ دگہ بہرانی انچارجانی توکا بدلی سدلی آورت کہ چریشی ءِ آسرا اولی رندا من ءَ شعبہ بلوچی ءِ انچارج جوڑ کنگ بوت۔ کتاب یاتانی دریا چول جنت، وت نبشتہی زندنامہ غنی پرواز، چاپ ءِ سال 2021، شنگکار بلوچستان اکیڈمی تربت۔